دروت ءُ درہبات شرپدیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ سلامت بات ات، امروز ءِ بہار ءَ بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما یک لبزانکی بنگپے ءَ گوں شما ساڑی ایں۔ مرچیگیں کہ استیں مئے بنگپ ایں لبزانکی نگد ءِ رہبند۔ شرپمنداں، لبزانکی نگد ءِ وتی لہتے کہ استیں راہ ءُ رہبنداں، آئی ءِ لہتے وتی گیش ءُ گیواریاں۔ اگاں سرجمیں وڑیا اشانی سرا کہ استیں نبشتہ کنگ بہ بی یا گپ جنگ بہ بی، تہ سرجمیں کتابے نبشتہ بوت کنت۔ بلے ادا ما لہتے گچینی اے چیزانی باروا جیڑیں۔ بچار ساچشت کہ استیں ہا دو وڑا چارگ ءُ تپاسگ بی، آ چارگ بی کہ ایشی تہا چی است ءُ اے چطور نبشتہ کنگ بوتگ ءُ اے چی ءُ چطور ءِ ہاترا دو چیز چہ پیسرا است انت، نکان ءُ ہیئت، بزاں سیاہگ یا ٹیکسٹ ءُ فارم۔ ءُ اے دوئیں گوں یکے دومی ءَ انچو ہور ءُ ہمگرنچ انت، بزاں یک دل ءُ جان انت ءُ اے دوئیں چہ یکے دومی ءَ جتا ءُ تو بوش کہ استیں گستا بوت نہ کناں۔ بلے ساچشت ءَ را پہمگ ءُ دگراں سرپد کنائینگ ءُ ایشی ءِ بستار ءُ ارزشت ءِ گیشینگ ءِ ہاترا نگدکار اے دوئیناں چہ یکے دومی ءَ یک کر ءُ گستا کنگ ءَ لاچار بیت۔ ہما کہ نگد کنگ ءَ ہما سرا۔ لبزانکی نگد ءِ اولی کار اے چارگ ءُ تپاسگ انت کہ ساچشت ءِ تہا ہما آزمودہ کاری یا تجربہ کہ کنگ بوتگ یا چوش بگوش کہ ہما ہیال کہ ساچشت ءِ تہا جاگہ دئیگ بوتگ، آئی ءِ ارزشت چی انت؟ آ چنچو چونی بستارے داری؟ ہما گپ کہ جنگ بوتگ، آ لس گپے ءُ چہ پیسرا دگراں جتگ۔ اے اوں چارگ بی کہ اے عام گپے یا کہ چد ءُ پیسر اے گپ مردماں گوشتہ یا انچو نوک ءُ تاجگ انت کہ مردماں پگرے ءَ کہ استیں پرینیت۔ لبزانکی نگد دیمتری گامگیج نگد ءِ اے چارگی انت کہ ازمکار یا نبشتہ کار ءَ وتی کہ استیں تجربہ گوں پر اثریں وڑے ءَ پیش کت کتگ یا اناں۔ چیا کہ پیش کنگ ءِ انداز ہما چیز انت کہ ساچشت ءِ تہا دلکشی ودی کنت ءُ ایشی ءِ ہاترا ازمکار یا نبشتہ کار ءَ گوں بازیں ازمی گواجن یا کہ استیں وسائل ءَ کار گرگی انت۔ انچو کہ یک عکسکارے وتی تجربگ ءُ آزمودہ کاریاں چہ رنگانی پارست ءَ پیش کنت، ہمے وڑا شاعر یا نبشتہ کار وتی باہند، جوزگ ءُ ہیالانی درانگازی ءَ چہ لبزانی کمک ءُ مدد زوریت۔ بزاں لبز آئی ءِ میڈیم یا درشان ءِ استیں وسیلگ انت، ہمے لبز۔ شعر ءُ لبزانک ایوکا لبزانی لیب نہ انت، بلے ساچشت چہ لبز ءُ آہانی جوانیں استیں رد ءُ بند ءَ ودی بیت۔ پمیشکا ہمے لبزانکی نگد ءِ دلگوشی ءِ کہ استیں ہاسیں بنجاہ انت۔ لبزانکی نگد ءِ بازیں دبستان انت کہ لبزانک وتی ہاسیں لیکہانی ردا کہ استیں چارگ ءُ تپاسگ بیت۔ ءُ ہمیشانی ردا لبزانک ءَ چارنت ءُ تپاسنت۔ ءُ ایشی ءِ بازیں تہر انت۔ رویں تہرانی نیمگ ءَ چاریں کہ چی انت۔ یکے گوشنت آ کہ استیں آ تشریحی نگد انت، تنقید انت کہ آئی ءَ کہ استیں انگریزی ءَ جوڈیشل کریٹیسزم گوشاں۔ دومی کہ استیں سائنٹیفک نگد انت، سیمی کہ استیں تقابلی کہ استیں نگد انت، کمپیریٹیو کریٹیسزم آئی ءَ گوشاں۔ چارمی کہ استیں ہما تہر انت کہ آئی ءَ نام دئیگ بوتا رومانی نگد بزاں رومانٹک کریٹیسزم۔ ءُ ششمی یک تہرے کہ آئی ءَ گوشگ بیت تاثراتی نگد۔ اور ہشتمی کہ استیں عمرانی نگد انت، سوشیولوجیکل کریٹیسزم انت۔ نہمی یک تہرے کہ استیں آئی ءَ گوشن نفسیاتی نگد، سائیکولوجیکل کریٹیسزم۔ دہمی یک دگہ تہرے آئی ءَ گوشن کہ مارکسی نگد۔ یازدہمی ہیئتی کہ استیں نگد انت، بزاں فارملسٹ کریٹیسزم انت۔ دوازدہمی اسلوبیاتی نگد انت، اسٹائلسٹک کریٹیسزم انت۔ سیزدہمی کہ استیں یک تہرے آئی ءَ گوشاں ساختیاتی تنقید۔ ءُ دگہ اے وڑیں تہر بوت کن کہ باں۔ کسے چاریت باریں ساچشت ءِ تہا یک ہاسیں لیکہے مثال ءِ ہبرا اشتراکیت ءِ گپ ہست یا نیست؟ وہدے کہ ما اے نگدانی تہرانی نام گپت، اے تہراں جتا جتا کہ استیں وڑا کہ استیں آناں اپلائی کننت تو ہما ساچشت ءَ چاراں، ہما کہ نگدکاراں، آ کہ استیں یا رومانی ردا چاری یا ہیئتی رنگا چاری یا عملی رنگا چاری، نگد ءِ کجام کہ استیں رہبنداں آئی ءَ زوریت کہ استیں چاریت کہ ایشی تہا چی است۔ کسے اے سوال کنت کہ چریشی ءَ وانوک ءَ نیکراہ یا اخلاق ءِ درس یا سبق رسیت نہ۔ کسے چہ لبزانک ءَ ہمے امید داریت کہ باریں چنچو وتی عہد و چاگرد ءِ عکس کشی ءَ کنت، ہما کہ استیں نکانی ءِ سیاہگ ءَ۔ لبزانک ءِ بازیں زانتکار و کواساں شاعر ءَ چرے چیزاں دور و گستا بوگ ءِ سکین داتگ۔ بلے اصل گپ اش انت کہ شعر و لبزانک ءِ تہا لیکہ بوگ یا نہ بوگ ہچ معنی نہ داریت۔ لبزانکی نگد ہمے چاریت کہ لبزانک یا ادب پہ راستی لبزانکی یا نہ، اے چارگ بیت۔ ادبی نگد ہمے حب و واہگ و جہد و جپا ءَ ہوں نگاہ ءَ ایر کنت کہ ہما ساچشت ءَ را دئیگ بوتگ، چہ ازمکار یا نبشتہ کار ءِ جہد و کوشست ءَ ما گیشتر کمار نہ کنیں و نہ زانیں کہ ہمے ساچشت ءِ تہا ساہی مان کنگ ءَ کسے نبشتہ کار ءَ چنچو واری کشتگ، چنچو جنجال آئی ءَ سگتگ۔ اگاں رندا اشانی اصل سیاہگ دست مہ کپتیناں، تہ کیا زانتگ ات کہ ولیم بلیک ءِ ہما کہ سادگیں شاعری ایں و شیکسپیئر ءِ کسمانک، آہاں چنچو رندا پہ جہد و جکانسری کاٹ و کوٹ کتگ انت۔ مطلب، اے یکیں رچا نبشتہ کنگ نہ بوتگ انت۔ او رندا کہ دست کپتگاں، آہانی دزنبشت دست کپتگاں، گڑا مردماں زانتگ کہ چنچو جکانسری۔ و مئے کرا عطا شاد ءَ وتی بازیں دستونک و نظمانی تہا باریں چنچو رندا بدلی آورتگ۔ ما شما دیست کت کنیں کہ یک تاکبندے ءَ دگہ رنگے ءَ ہما نظم چاپیں، دگہ یک جاگہے دگہ وڑا۔ چرے گپ ءَ پدر انت کہ لبزانک الہامے نہ انت، اے یک شعوری جہد و کوشست و منت ءِ کہ استیں مز و برورد انت۔ لبزانکی نگد ءِ ردا اے ہوں چارگی انت کہ ہما ساچشت ءِ رسانک یا ابلاغ گوں جوانی ءَ بوہگا انت یا اناں، بزاں آ تاں وانوک یا گوشداروک ءَ سر بوہگا انت یا اناں۔ ہیگل ءَ گوشتگ ات کہ وہدے ازمکار وتی تجربگ ءَ تاں دگراں سر کنگ لوٹی، تہ ہمدا ازم ودی بیت۔ ازم ہمدا کہ استیں پاد کیت۔ البت اے گپ راست انت کہ زانشی ردانک باید انت کہ گوں تچک و گیشگواری ءَ نبشتہ کنگ بہ بیت۔ بلے شعر و آزمانک ءِ تہا حسن و زیبائی چہ ابہام ءَ ودی بیت۔ آئی تہا مانگیشگی مان بیت۔ چوشو نہ انت کہ ابہام انچو بیت کہ ساچشت بزاں شعر یا آزمانک چو چاچ و چیستانی ءَ بہ بیت کہ مردم آئی ءَ سرپد مہ باں۔ لبزانکی نگد ءِ ہاترا بے تعصب و غیر جانبدار بوگ اژدری انت۔ نگدکار ءِ تب اگاں چو منصف و سلاہکارے ءَ مہ بیت، تہ آ نگد ءِ حق ءَ پیلو کت نہ کنت۔ ہما ساچشت ءِ قدر و بستار برز و بالا انت کہ آ چہ وہد و ہند و جاگہانی حد و حویلاں سرگوز بہ بیت، ابدی بہ بیت و وتی تہا جہانگیریں یک بستارے بداریت۔ اصلا نگدکاری ہما کس بکنت کہ آئی ءِ وانشت بزاں مطالعہ شایگان انت و آ ساچشت ءِ جندا بزانت و سرپد بہ بیت۔ شربنداں، اش ات مئے مرچیگیں بنگپ، یک کسانیں سرحالے ات کہ ما گوں شما شنگ و تالان کت۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi.